أولى لك فأولى، ثم أولى لك فأولى۔ قوله تعالى: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة۔ قوله تعالى: ولمن خاف مقام ربه جنتان۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم۔ قال النبي صلى الله عليه وسلم: من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله۔ قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ قال رسول الله صلى الله عليه وسلم: إنه لو كان مسلما، إنه لو كان مؤمنا، أو أعتقتم عنه، أو تصدقتم عنه، أو حججتم عنه فبلغه ذلك۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب میرے بھائی، درود و سلام، والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دے پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا۔ میری دعا ہے اللہ کریم آپاں سارے کوں عمل دی توفیق عطا۔ اڄ دا اکٹھ اجتماع مرحومہ مغفورہ بی بی رحمت اللہ علیہ دی ایصال ثواب دی خاطر کٹھے تھیسے، اللہ اوں بی بی کوں بلا حساب بخشے۔ کریم رب اپݨی رحمت نال بخش ݙیوے، اپݨے فضل نال۔ تہاݙا میݙا رل ٻہݨا، اللہ دی بارگاہ وچ پڄݨا قبول فرمائے۔ اور تہاکوں میکوں فکر آخرت نہ ہووے۔ اللہ کریم تہاکوں میکوں مرݨ توں پہلے سمجھݨ دی توفیق ݙے۔ موت کوں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق۔ اتنا اے پکھا اے بند کر۔ میرے دوستو، اے جیڑھے دیگاں تے لوک کھڑن، احباب، اے چٹے تے ملھݨ بݨائی کھڑن، اے توجہ کرو، قرآن سپیکر جو لائے وے سݨݨ واسطے۔ بے شک، سبحان اللہ۔ اے گھر آواز ویندی پئی ہے، بیبیاں سݨن۔ اے اتھاں آواز ویندی پئی ہے، آپاں سارے قرآن غور واسطے کر تے سݨوں۔ سبحان اللہ۔ قرآن دا پڑھݨا سنت ہے، سݨݨا واجب ہے۔ پڑھݨ دا ثواب تھوڑا ہے، ایں سمجھو، سݨݨ دا ثواب تھوڑا ہے۔ سبحان اللہ۔ پڑھݨ والا دے اتے ہک رحمت، سݨݨ والا تے ݙو رحمت۔ واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ ہک تاں ادب وݙی چیز ہے۔ پیو دا ادب، ماں دا ادب، قرآن دا ادب، کعبے دا ادب۔ واہ واہ۔ میرے عزیز دوستو، وݙے دا ادب، محفل شریف دے درس دا، او محفل دا ادب۔ اے ادب ایجھی چیز ہے جو محفل درس قرآن دی تھیندی پئی ہے، ہک بندہ ٻاہروں آئے، او محفل آیا تے ادب نال ٻہہ ڳئے، نیکی دی نیت کائنا آئے، اللہ دے جو اوں محفل تے کرم جو تھئے، اوں محفل والے کوں اللہ بخش ݙتے، جیڑھا بندہ ٻاہروں آئے، اوندی بخش ݙتی۔ سبحان اللہ، واہ واہ، کیا بات ہے۔ اوندا ارادہ کائنا ہا۔ سبحان اللہ۔ صرف محفل تھیندی پئی آ تے ٻہہ ڳئے، ثواب دی نیت ہی کائنا آئے۔ واہ واہ۔ تے حضور دا جو فرمان ہے، اوں محفل کوں اللہ بخش ݙتے، قرآن دے سݨدے۔ سبحان اللہ۔ اور قرآن پڑھیندا پیا ہووے، تے توجہ ٻئے پاسے ہووے۔ قرآن پڑھیندا پیا ہووے، ڳالھیں ٻئے پاسے ہوون۔ اے اچھی ڳالھ ہے۔ بجائے اوں محفل بݨاوݨ دے، او بہتر ہے۔ اے پیسے میکوں نہ ݙیو، انہیں توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلی ڳالھ، پہلے بزرگ جیڑھے ہن نا، باادب طریقے دے، ابے دے اڳوں سر دا کپڑا کوئی نہ لہیندا۔ اے ناراض نہ تھیوے۔ سبحان اللہ۔ جو ابے دے سامݨے سروں کپڑا لہیندا۔ کیا بات۔ ہݨ جنہاں کنے کائنی، او تاں مجبور تھی ڳئے۔ جنہاں کنے ہن تے کپڑا لہائی ٻیٹھن۔ اللہ اکبر۔ جنہاں کنے ہو۔ اللہ اکبر۔ بغیر کپڑے لہائے نماز تھی ویندی ہے، پر سر تے جیڑھا کپڑا ہوسی، اوندا ثواب زیادہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹوپی پاتی ہس، نماز دا ثواب تھی ویسی۔ ٹوپی دے اتوں پٹکا جا پاتے، 70 نماز دا ثواب۔ سبحان اللہ۔ 70 درجے، او نماز دا ثواب زیادہ ہے۔ سبحان اللہ۔ تاں میݙے عزیز دوستو، بزرگ آہدن، ادب جنہاں دے پلے ہے، خدا انہاں دے رلے۔ ادب بڑی چیز ہے۔ دعا کرو اللہ دین سمجھݨ دی توفیق ݙے۔ آمین، آمین۔ دین اسلام تے چلݨ دی توفیق ݙے۔ اے نہیں کہ ہیں محفل اچ آئے وے تے توجہ کرو، جتھاں ہی محفل اچ ونڄو، قرآن دی محفل اچ ہووے، حضور دی نعت دی محفل ہووے، حضور دے ذکر دی محفل ہووے، قرآن دی تلاوت دی محفل قرات ہووے، محفل سماعت ہووے، اݙاہیں توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قوال محفل بݨیندے، محفل سماعت آہدن نا، اݙاہیں توجہ کر تے ٻہہ۔ جو ذکر تاں حضور دا ہے، ذکر تاں حضور دے نواسیاں دا ہے، ذکر تاں اہل بیت دا ہے، ذکر تاں نبی دے صحابہ دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے بخشش ٹکٹ ضرور تھی ویسی۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ تے تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، جیڑھا بندہ مسجد وچ قہقہہ مار تے کھلے، 30 سال دے نیکیاں ختم تھی ویندن۔ 30 سال دی عبادت، سجدے، قیام، روزے، نوافل۔ ایویں درس قرآن وچ قہقہہ مار تے کھلے، توجہ نہ کرے، ثواب تاں اتنی ہے، گناہ ہی ہے اوندی بے حرمتی کرݨ دا، توہین کرݨ دا۔ ابے دی عزت کرݨ دا ثواب تاں ہے، تے ابے کوں دھکا ݙیوݨ دا کتنی گناہ ہے۔ اللہ، اللہ۔ ابے کوں ݙیکھݨ حجا مبرورا، قبولیت والا حج ہے۔ ابے کوں ݙیکھݨ قبولیت والا حج ہے۔ حج کر، ابے دی توہین کر، ککھ ہی کائنی پلے۔ گھر ٻیٹھا رہے، ابے کوں ایویں درود پڑھ تے ݙیکھ ٻیٹھا، کامل حج دا ثواب ہے۔ تے اوکوں اچھا کھاݨا کھواویں، اچھا پاݨی پلاویں، اوندا کیا درجہ ہے؟ اچھا کھاݨا نہ کھواویں، پاݨی نہ پلاویں، تے اوکوں دھکا ݙیویں، گناہ کتنی؟ میرے عزیز دوستو، بزرگ آہدن کیا نبی دا فرمان ہے، اب راضی تے رب راضی، اب ناراض تے رب ناراض۔ جیندے تے پیو ماء ناراض ہے، اوندے ککھ پلے کائنی، بھاویں قاری ہے۔ چلو، تہاکوں میں کجھ نہیں آہدا۔ بھاویں مفتی ہے، بھاویں ابا جٹ ہے، او کہی تے کماندا کھڑے، ابا ناراض ہے، اوندے علم دا کوئی فائدہ کائنی۔ اب راضی تے رب راضی۔ تو خیال کیتا کرو، اے رشتے توڑ دے ہن، اے رشتے قبر دے ہن۔ انہاں رشتیاں دا قیامت والے ݙینہہ فائدہ ہے۔ اے قیامت والے فائدہ ہے۔ بچہ حافظ قرآن ہووے، پیو ماں دے سر تے تاج۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے دا فرمان ہے نا۔ او تاج کہندے نے، کیڑھا ولی ہے؟ اے کیڑھا کامل ہے؟ اے کیڑھا نبی ہے؟ او آہدے نے، حافظ قرآن دا بابا ہے۔ واہ، واہ، سبحان اللہ۔ اے رشتہ ہے۔ سبحان اللہ۔ تاں میرے عزیز دوستو، اللہ کریم انہاں رشتیاں دی پہچان عطا فرماوے۔ آمین، آمین۔ اور نماز پڑھݨ دی، قرآن پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ پہلی آیات جیڑھی میں تلاوت کیتی، ایݙے ہݨ توجہ کرے۔ سبحان اللہ۔ أولى لك فأولى۔ ثم اولیٰ لک فاولیٰ۔ اے سورہ قیامت دی آیات مبارکہ ہے، اوندا ݙوجھا رکوع ہے۔ اے چار مرتبہ کریم رب نے اولیٰ دے جملے آکھے۔ سبحان۔ انہیں توجہ کر۔ سبحان اللہ۔ میں پہلے آکھے توجہ کریسو، میں پہلے تہاکوں آکھے توجہ کرو تاں میں والا درس قرآن۔ سبحان۔ اے فائدہ تہاکوں تھیسی، میکوں تھیسی۔ سبحان اللہ۔ اوویں ختم ݙیواوݨے تے چاتی آؤ تے ختم پڑھوں تے آپاں دعا منگوں تے۔ میرے خیال ہے کہ ٻئی جاہ تے قل خوانی ہے، فون آندا پئے، میں اتھاں پہنچݨے۔ تاں میرے عزیز دوستو، اے ڳالھ کوئی نہیں، میں اتھاں ہی آیا ٻیٹھاں تے اتھاں دی دعوت ہے۔ درس قرآن سݨیندا، کوئی میکوں انہاں پیسے دا طمع ہے۔ واہ واہ۔ کݙاہیں میں طمع نہیں کیتا۔ کیا بات۔ میں اللہ کوں حاضر کر تے کھڑا۔ اللہ پاک رازق ہے۔ بے شک، بے شک، بے شک۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ ہر چلݨ والی شے کوں رزق کون ݙیندے؟ اللہ ݙیندے۔ قبیلے کوں ݙیندے، نانگ کوں ݙیندے، وٹھوئیں کوں ݙیندے، ݙنگ مریندے اوندی مخلوق کوں۔ اوکوں تاں جیویندے، اوکوں تاں اوہو طاقت ݙیندے۔ میں تاں دور دی ڳالھ کیتی ہے، جانور کوں ݙیندے، انسان تیکوں رزق نہیں ݙیندا۔ ہر کہیں کوں ݙیندے، جیکوں ݙوڑا ݙیندے، اوندا حساب ہی ݙوڑا ہوسی۔ واہ واہ۔ جیکوں تھوڑا ݙیندے، اوندا حساب ہی تھوڑا۔ پر آپاں تاں دعا کرینے، اللہ آپاں کوں بغیر حساب دے بخش۔ آمین، آمین۔ نہ اساں زبان دا حساب ݙے سڳدے، نہ اکھ دا حساب ݙے سڳدے، نہ اے ساہ دا بے ہی دا حساب نہیں۔ آہدے سے نا، اللہ بغیر حساب دے بخش۔ اتھاں منگݨ آئے ٻیٹھے تے اللہ او بی بی کوں بغیر حساب دے بخش۔ اللہ اوکوں جہنم کوں بچا، جنت وچ داخلہ عطا۔ توں کریم ہیں، توں مہربان ہیں۔ تیرا وعدہ ہے، جیڑھا تیں کوں منگے، اوکوں جنت ݙے، اوکوں جہنم کوں بچے۔ اساں نبی دا وسیلہ ݙیندے، اساں قرآن دا وسیلہ ݙیندے، اساں کعبے دا وسیلہ ݙیندے سے، حجر اسود دا وسیلہ ݙیندے سے، مقام ابراہیم دا وسیلہ ݙیندے سے۔ اے چار دیگاں پکا تے، اے خیرات وسیلہ ہے۔ اے اجتماعات کٹھے تھی تے کریم ربا تیں کوں منگدے ٻیٹھے تے ݙیوݨ والا توں۔ سبحان اللہ۔ آپاں ایہو منیندے سے نا، ݙیوݨ والا توں ہیں، جہنم کوں بچاوݨ والا توں ہیں، جنت وچ داخلہ ݙیوݨ والا توں ہیں۔ دعا کرو اللہ کریم آپاں سارے کوں جہنم کوں بچا، اپݨے پیو ماں کوں جہنم کوں بچا، اور بیوی کوں جہنم کوں بچا، جنت داخلہ عطا۔ اولیٰ لک فاولیٰ۔ میرے عزیز دوستو، پہلا سفر اولیٰ توں مراد ہے۔ سارے سفراں دا مالک کون ہے؟ اللہ۔ ہیں دنیا تے پہلے کائنا آیا سے، او تاں سفر ہا۔ اچھا، ایں سمجھو نا، اماں دے پیٹ وچ تاں سفر کیتے سے۔ اے قرآن ہے، قرآن۔ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ ماں دے پیٹ وچ سوہݨے شکل بݨاوݨ والا کون ہے؟ اللہ۔ رزق ݙیوݨ والا کون ہے؟ اللہ۔ جیڑھا ماں دے پیٹ وچ جیوا تے رزق ݙے سڳدے، او قبر کوں جنت دا باغ بݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، کیا بات۔ قبر کوں نور علیٰ نور بݨا سڳدے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ دعا منگدے اللہ دی قبر کوں نور علیٰ نور بݨا۔ آمین۔ قبر کوں جنت دا باغ بݨا۔ قبر اور جنت دا تعلق جوڑ ݙیویں۔ او تاں کریم رب ہے نا، ایݙا مہربان رب ہے، جتنی او مہربانی کرے، اساں سمجھدے سے نا، اوندی مہربانی، مہربانی، ہر وقت اوندی مہربانی۔ اے سفر اولیٰ توں مراد پہلا سفر موت دا۔ اے دنیا دا سفر دا مالک کون ہے؟ اللہ۔ اے دنیا آزمائش ہے، اے اتھاں رہݨ دا ناں نہیں دنیا۔ ماڑیاں بݨائی ٻیٹھے سے، چھوڑ دے، بھاویں میں بݨائی، میں ٻال پرنائی ٻیٹھاں، میں چھوڑ ویساں۔ میں دھیاں پرنائی ٻیٹھاں، میں چھوڑ ویساں۔ اے دھیاں پرناوݨا عبادت ہے۔ سچے نبی دا فرمان ہے، جنہیں ترے بیٹے ہوون، صحیح تربیت کر تے عقد نکاح ٹور ݙیوے، جنت واجب۔ اے کݙاہیں نہ سمجھائے جو جیڑھا کم کریندے سے اللہ نیکی ݙیندے۔ بچے کوں قرآن پڑھاوݨ نال تاج، دھی کوں پرناوݨ نال جنت۔ واہ واہ، سبحان اللہ۔ سوہݨے نبی فرمائے، پہلے لوگ کوشش کریندے ہن، جیویں خبر تھیندی ہے، اونویں ٻچی کوں ٹور ݙیندے۔ او فرنیچر دی انتظار نہ کرن، او کمریاں دی انتظار نہ کرن، او اللہ کنوں دعا منگدے ہن، میݙی جیڑھا داماد ہووے، حیا والا ہووے، نمازی ہووے، ادب والا ہووے۔ او اوں داماد کوں ݙیکھدے ہن، فرنیچر کوں نہ ݙیکھدے ہن۔ ہݨ میں سمیت پچھے ویسے، ناراض نہ تھیسو۔ جݙݨ دے ایسے، ایویں ݙاݙے بابے دا ݙاج ݙیکھو نا، تے او اب سݨو چا انہاں کنوں۔ تے ایویں حضور دی سنت، ہک مصلیٰ، ہک چارپائی تے دعا۔ توں آباد رکھیں مولا۔ جݙݨ دے ہیں چکراں اچ ایسے، پلاٹاں اچ، تے ایویں زمیناں اچ گھنݨ اچ، بس ہیں زمین اچ ویسوں۔ سمجھا نہیں ویا، میں سمجھا۔ سبحان اللہ۔ سچے نبی دا فرمان ہے، جنہاں، اماں عائشہ فرمیندن، صدیقہ طیبہ طاہرہ، جنہاں ݙو بیٹیاں ہوئن، آپ تے ترائے بیٹیاں دا ناں آکھے، جنہاں چار ہوئن، پنج ہوئن، تاں درجے زیادہ ہوسن۔ محنت ہی زیادہ، کوشش ہی زیادہ، ٻال دا پالݨ وی محنت ہے نا، تے ول اللہ جنت ہی ݙیسی نا۔ اماں عائشہ فرمیندن، جنہاں ݙو بیٹیاں ہوئن، آپ نے فرمایا جنت واجب۔ اماں فرمیندن، ہک جیندی بیٹی ہووے، صحیح تربیت کر تے ݙیوݨ، جنت واجب ہے۔ آپ نے فرمایا، جینکوں بیٹی نہ ݙیوے اللہ پاک، تے ول؟ آکھے، او محروم کائنی، او تمنا رکھے، مولا میکوں بیٹی ݙیویں ہا۔ میں بی بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دی سنت تے، علی سئیں دی سنت تے، جیویں حضور نے سنت کیتی، اماں، بی بی فاطمہ کوں پرنا ݙتے نے، میں وی بیٹی کوں پرناواں ہا۔ اللہ بغیر حساب دے جنت ݙیسی اوں بندے کوں، کیونکہ یہودی دھیاں کوں زندہ در دوز کر ݙیندے ہن، او مار ݙیندے ہن۔ ہݨ وی حاجی صاحب میݙے یار ٻیٹھے ہن مکے مدینے دے، میرے عزیز دوستو، ایویں کعبے دے نال بعرفات دے سامݨے او ہݨ وی قبرستان جیڑھا ہے نا، جتھاں یہودی دھیاں کوں زندہ در دوز کر ݙیندے ہن، او جگہ پئی ہے۔ اے اللہ نے انعام عطا کیتے۔ اور دھیاں ݙیوݨ والا کون ہے؟ پتر ݙیوݨ والا کون ہے؟ اچھا، اساں تاں کہیں دھی دے وچوں ڄمے سے، میری ماں تاں کہیں دی دھی ہئی۔ سمجھا نہیں وے؟ یا میں سمجھا نہیں؟ بھئی، آپاں کہیں دی اولاد ہیسے نا۔ آخر اماں آئی ہے تے آپاں آئے سے، آپاں حافظ بݨے سے، قاری بݨے سے، مولوی بݨے سے، چیئرمین بݨے سے، ممبر بݨے سے، گھر دے حاکم بݨے سے، گھر دے ممبر تاں ہر کوئی ہے۔ اے اماں دے طفیل ہے نا بھئی، اماں اماں ہوندی ہے۔ ول اے نہیں، او ٻڈھڑی سر کھادی ٻیٹھی، تنگ کیتی ٻیٹھی۔ جیڑھے ویلے ونڄو پچھوں کر کر ہے۔ جیڑھے ویلے ماں کوں آکھیں کر کر، تیرا بچہ کیا؟ او تیرا قاری ہووݨا تیرے منہ تے ماریا ویسی۔ او تیرا مفتی ہووݨا تیرے منہ تے ماریا ویسی۔ او تیری چیئرمینی برباد تھی ویسی۔ او تیری ممبری برباد تھی ویسی۔ او اماں کوں ٻڈھڑی نہ سمجھ۔ حضور فرمیندن، اماں ٻڈھڑی دی دعا انبیاء دی دعا کنوں ودھ ہے۔ جیویں نبیاں دی دعا امت دے حق وچ اللہ پسند کریندے، او اماں ٻڈھڑی دی دعا اللہ پسند کریندے۔ اماں دعا کیویں منگدی ہے؟ جتھ پیر ہووی اتھائیں خیر ہووی۔ توں ونڄ، تیری اماں کنڈ کوں ݙیکھے، توں اوندے چہرے کوں نہ ݙیکھیں۔ وے میرے عزیز دوستا، توجہ کر، فکر کر، رب کنوں ݙر۔ اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙیوے، دین اسلام تے چلݨ دی توفیق ݙیوے۔ پہلی گھڑی، پہلا سفر، اولاد مراد موت، موت، موت۔ قرآن دی آیات پڑھی، أینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ موت کنوں ݙر تے جیڑھا مضبوط محل بݨا، موت آ تے رہسی۔ اور موت مومن واسطے تحفہ ہے، نمازی واسطے تحفہ ہے۔ نمازی واسطے موت جنت ہے۔ قید کنوں چھٹیا، جنت وچ ڳیا۔ نمازی واسطے، ادب والے، حیا والے واسطے قبر جنت دا باغ۔ جیڑھا حضور دا میلاد ہی مناوے، حضور تے درود و سلام ہی پڑھے، حضور دا ذکر ہی کرے، کعبے دے طواف ہی کرے، حجر اسود کوں بوسہ ہی ݙیوے، مقام ابراہیم دی عزت کرے، نوافل پڑھے، وسیلہ پیش کرے، اوندی موت جنت دا باغ۔ سبحان اللہ، کیا بات۔ کعبہ اوندا وسیلہ، حجر اسود اوندا وسیلہ، مقام ابراہیم وسیلہ، اماں ہی وسیلہ، بابا ہی وسیلہ، دوست ہی وسیلہ، مولا میرا دوست ہے، اوکوں بخش ݙے۔ اخلاق، انک لعلیٰ خلق عظیم۔ وسیلہ، والجنازہ وسیلہ۔ سارے لوک آہدن، مولا، اے تیرا بندہ، اے ساݙا جماعتی ہا، اے جمعہ ساݙے رلے پڑھدا ہا۔ اے موت اوندے واسطے۔ شرابی دی موت، اللہ پناہ ݙے۔ شراب ہے خراب، شراب ہے برباد، شراب جیکوں قرآن آکھے خراب۔ وَيَسْأَلُونَكَ عَنِ الْخَمْرِ وَالْمَيْسِرِ قُلْ فِيهِمَا إِثْمٌ كَبِيرٌ۔ قرآن جیکوں خراب آکھے۔ الیسی فرمیندن، کرم اللہ وجہہ الکریم، شراب زمین اچ سٹو، زمین اچ کݨک پکے، پک تے پاݨی لڳے، نثار اچ، بارش اچ پاݨی آوے، کھوہ دا پاݨی، پہلے تاں کھوہ ہوندے ہن، نثار اچ وہہ تے ونڄے، ول کیارے اچ ونڄے، کیارا پک تے کݨک آوے، پیس تے اٹا بݨ تے آوے۔ میں علی ہوں اٹے کوں پسند نہیں کردا، میں ہوں روٹی کوں پسند۔ اے فتویٰ نہیں، تقویٰ ہے۔ او روٹی حرام نہیں، تقویٰ ہے۔ علی سئیں آہدے نے کہ شراب دے پاݨی نال پکی ہوئی ہے۔ تے اوکوں ہیں منہ نال قرآن پڑھیجے، ہیں نال شراب۔ و ہیں منہ نال درود و سلام تے شراب۔ و ہیں منہ نال ابا حضور تے ہیں منہ نال شراب پی تے ابے کوں مندے۔ سمجھا نہیں بھئی، میں سمجھا نہیں۔ ہیں منہ نال اماں دا دیدار تے شراب پیویں سنڄاݨ ختم، اماں دی سنڄاݨ ختم، اماں ڳالھیں کھاوے، مندے کھاوے، تیݙے گھر ککھ نہ رہے۔ دعا کرو اللہ دین سمجھے۔ پہلا سفر موت، موت تحفہ ہے۔ تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمانے، 300 تلوار دی ضرب ہک پاسے، موت دی ہکا چپکی ہک پاسے۔ مومن دی موت، آہدے کلمہ پڑھو، میرا وقت آ ڳیا۔ اے مومن دی موت۔ مومن دی موت، خیال کرائے، میݙے تے موت آ ونڄے، میݙا چہرہ کعبے دی طرف کرائے۔ مومن بیمار تھیندے نا، آہدے میکوں سنبھلݨ دی اللہ توفیق ݙے۔ خیال کرائے، میݙا چہرہ کعبے دی طرف کرائے، میݙے پیر سنبھال تے ٻدھائے، میݙا جنازہ فلاݨے قاری صاحب کول پڑھوائے، تے جنازے دے بعد دعا ہی منگوائے۔ میݙی قبر فلاݨی ݙاݙی دے نال رکھائے، فلاݨے دے نال رکھائے۔ اللہ میݙی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ اے تمنا ہے نا؟ او یار، آوݨی ہے نا، آپاں سارے دی قبر آوݨی ہے نا۔ میں تاں بزرگ سݨی سݨائی نہیں، میں تاں بزرگاں کوں سݨی ٻیٹھا نا۔ میں چنڳے لوکاں کوں سݨی ٻیٹھا۔ او آہدے، میݙا خیال کریں، میݙا جنازہ پڑھاویں۔ میں کہا، یار، کیا پتہ میݙا جنازہ تساں پڑھسو۔ میݙا تاں تھیوݨے کاکا۔ اصل ڳالھ تاں اے ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہک صحابی کھڑے ہن، حضور نے دعا منگی۔ حضور آپدے غلام واسطے، آپدے نمازی واسطے دعا منگی۔ کریم ربا، ایندی قبر کوں کشادہ فرماویں، ایندی قبر کوں تاحد وسیع و عریض فرماویں۔ اور قبر دے وچ حضور خود لہہ ڳئے، ساری قبر وچ ہتھ پھیرے۔ ہک صحابی کھڑے، او آہدے، کاش کہ ایہا میݙی قبر ہووے، کاش کہ ایہا میݙا جنازہ ہووے، جو حضور جنازہ پڑھ تے اتنی دعا منگدن، اے تاں جنت دی ٹکٹ ہی ٹکٹ ہے۔ جیڑھی قبر وچ حضور رحمت للعالمین ہتھ پھیرے، او قبر کیا ہوسی؟ میرے عزیز دوستو، اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙے۔ اور جیڑھے ویلے بندہ قبر اچ ویندے، ہوں ویلے عصر the time ہوندے، بھاویں سویلے ونڄے، شام کوں ونڄے، وطن ہی ٻیا، اتھاں معاملہ ہی ٻیا، اتھاں کرم ہی ٻیا۔ اے حداں اتھائیں ہیں، اتھ حد ٻئی ہے۔ حضور فرمیندن، مومن دی قبر کوں اللہ جنت دا باغ بݨیندے۔ آپاں جنت ݙٹھی تے کائنی نا، حضور فرمائے نا، قرآن حضور تے ہے نا، قرآن آہدے جنات تجری من تحتها الانہار خالدین فیہا۔ مومن جنت وچ ویسی، اتھاں نہریں ہوسن، تجری جاری ہوسن، کھیر کنوں چٹیاں تے ماکھی کنوں مٹھیاں۔ اے قرآن ہے، قرآن۔ اور قرآن آہدے خالدین فیہا، ہمیشہ ہمیشہ تیرا گھر اتھائیں، تیری کوٹھی اتھائیں۔ آہدن نا سبحان اللہ پڑھو، اللہ جنت دے درخت لا ݙے۔ سبحان اللہ، اے پاک ہے او ذات۔ جیڑھے ویلے ہوندا ناں گھنو، ہوندی حمد کریسو، او گھر جنت وچ بݨا ݙے۔ ہوندی تعریف کریسو، ہوندی عزت کریسو، اوندے ناں دی عزت کریسو، تہاݙا گھر جنت وچ بݨ ویسی۔ اچھا، جیڑھے ہوندے ناں دی توہین کریسو، ہوندے قرآن دی توہین کریسو، اے توہین نہیں، قرآن پڑھیندا کنڈ کڈھی کھڑے۔ قرآن پڑھیندا پئے، ڳالھیں کریندا پئے، اے توہین نہیں؟ اور قرآن پڑھیندا پئے، وے وے مولوی ہن، وے مولوی ایویں۔ وے مولوی کوں کے تک مخالفت کریسیں؟ جیڑھے ویلے مرسوں، سݙو وے مولوی کوں دھماوے۔ کیا بات ہے۔ سݙو وے مولوی کوں ایندا کفن بݨاوے۔ وے سݙو مولوی کوں ایندا جنازہ پڑھاوے۔ سبحان اللہ۔ سݙو وے مولوی کوں قبر تے قرآن پڑھے۔ وے مولوی وی انسان ہے۔ میری ڳالھ تاں سݨو، کہیں مولوی کنوں غلطی تھی ڳئی ہے، کہیں مکالا ملے چا، کوئی مولوی بے غیرت بݨ ڳئے، پر سارے کوں بے غیرت سݙے۔ ناراض نہ تھیوائے، سارے کوں تو نشانہ بݨاویں۔ وے دنیا قائم ہے ایمان والے واسطے، جے توڑی اللہ دا ناں گھنݨ والے قیامت کائنا آسی۔ کوئی تاں حمد اللہ دی کرے نا، آپاں بچے پیسے۔ کوئی تاں رب کریم دا قرآن پڑھدے ودے نا، آپاں بچے پیسے۔ بھئی حضور دا صدقہ ساݙے شکلاں نہیں تبدیل تھیاں۔ اساں بھولو باندر نہیں، کونوا قردۃ خاسئین، بھولو باندر نہیں بݨے۔ اے سوہݨے نبی دا صدقہ ہے جو حضور شب برات، اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ فرمیندن، میں نندر کر تے میکوں آرام آ ڳئے۔ اے شعبان دی 15 دی رات کوں میں جو ݙٹھے حضور مصلے تے ٻیٹھے ہن، کائنی۔ میں سوچے ݙوجھے گھر نہ ڳئے، واری تاں میݙی ہے۔ میں ایویں ٻاہر ڳیا تے جتھوں حضور ونڄے نا، خوشبو ہوندی ہے۔ حضور جیڑھے بندے کوں ملے نا، ہوندے بندے دے اندر خوشبو پیدا تھی ویندی ہے۔ جیں کوں مصافحہ کرے نا، اوندے مصافحے وچ خوشبو ہوندی ہے۔ اے مقام ہے، اے نبوت دا مقام ہے۔ اے تاں نبی نبی ہے، نبی تاں نبی ہے۔ اے تاں رحمت للعالمین نبی ہے۔ آپ فرمیندن جنت البقیع والے پاسے اللہ تہاکوں مدینۃ المنورہ ݙکھاوے، حضور دا حجرہ ݙکھاوے۔ حضور جتھاں آرام فرمائن، اے اماں عائشہ دا گھر ہا، صدیقہ طیبہ طاہرہ دا گھر ہا۔ اے ہی گھر کوں میں ݙٹھے نے جنت البقیع نصیب ہے۔ اڄ لوک ٻیٹھے ہن، اللہ تہاکوں ݙکھاوے۔ جیڑھے گھر دا جنت ہے، جنت البقیع، او مقدراں والے ہن، اتھاں مدفن تھئے۔ آپ اتھاں جیڑھے جنت البقیع ڳئن، دعا منگی نے، رب ہب لی امتی، رب ہب لی امتی، رب ہب لی امتی۔ اماں عائشہ فرمیندن، حضور آپدی امت واسطے گڑگڑا تے اللہ دی بارگاہ دعا فرمائے۔ گڑگڑا۔ اڄ ہوں نبی تے درود و سلام نہ پڑھو، ہوں نبی دا ناں آوے تے ول چم تے اکھاں دے نہ لاؤ۔ اڄ مولوی آہدے کتھاں لکھیا کھڑے؟ کاکا لکھے کوں توں پڑھ، اساں حضور دا ناں۔ سبحان اللہ۔ ماں دے ناں تے کوئی ٹھردے، کوئی پتر دے ناں تے ٹھردے، پتر ڄمے تاں ٹھردے۔ میکوں پتر اللہ پتر ݙتے۔ وجی کوں سوہݨا نبی ݙیوے ٹھرے نا۔ توں فتوے ودا پچھیں۔ حضور دے ناں کوں چم، حضور دے ناں گھن۔ آکھ چا الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، اے ٹھرݨ ہے۔ اللہم صل علی محمد، نبی تے درود پڑھ، سلام پڑھ۔ او کریم رب آہدے، میں نبی تے درود پڑھدا، سلام پڑھدا۔ جیڑھا پڑھے میں 10 رحمتاں عطا کراں۔ جیڑھا درود پڑھے میں اوندے 10 درجے بلند کرینا۔ مالک آکھے، جیڑھا درود پڑھسی اوندی شفاعت ہی تھیسی۔ جیڑھا درود پڑھسی جہنم کنوں بچسی۔ جیڑھا درود پڑھسی جنت داخلہ ہی تھیسی۔ پہلی گھڑی موت ہے مشکل، تے رب کنوں چنڳی موت نہ منگو۔ اللہ ساݙا جیڑھے وقت ہووے کلمہ نصیب کرے۔ جو تیرے حضور فرمائے، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنۃ، آخری وقت کلمہ نصیب تھیوے، پچھلی زندگی نہ ݙکھائے، چور ہے یا ڈکیت ہے۔ اچھا، چور کوں اللہ معاف کر ݙیوے، ابا ٹھیکیدار ہے۔ سمجھا نہیں؟ او کریم رب۔ او آہدے نے کہیں کوں حقارت نال نہ ݙیکھ، سارے کوں افضل سمجھ۔ میں یقیناً دل نال آکھنا، تساں افضل ہو۔ قرآن سݨدے ٻیٹھے، تساں حدیث رسول اللہ سݨدے ٻیٹھے، حضور دی نعت سݨدے ٻیٹھے، افضل ہے۔ نماز جنازہ پڑھے سے آپ اکٹھے، افضل ہے۔ نماز جنازے حمد کیتی سے نا، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و جل ثناؤک۔ ساری ثنا تیرے واسطے، ساریاں تعریفاں تیرے واسطے۔ اے رب دا نام کیتے سے، چنڳے نہیں سے؟ ول درود پڑھے سے، اللہم صل علی محمد و علی آل محمد کما صلیت و سلمت و بارکت و رحمت و ترحمت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید۔ میرے عزیز دوستو، درود پڑھے سے، چنڳے نہیں سے؟ وے درود پڑھے سے، برود تک ہے نہیں۔ او جیڑھے برود چاتی ودے ہیں، واللہ انہاں کوں بچاوے۔ اللہ ادھر آپ سب کوں لاوے، درود پڑھو۔ ول اوندے بعد دعا منگیے سے۔ اللہ دی حمد، چار تکبیراں، اے حمد ہن۔ اللہ اکبر، اللہ اکبر، چار تکبیراں نماز جنازہ۔ اے رب دی حمد ہے نا، رب دی تعریف ہے نا۔ ول دعا منگدے سے، اللہم اغفر لحینا، اللہ تمام زندہ کوں بخش ݙے۔ جنازے اکٹھے تھئے سے نا، اللہم اغفر لحینا، اللہ تمام زندہ کوں بخش ݙے، و میتنا، تمام مرݨ والیاں کوں بخش ݙے، و شاہدنا، جیڑھے آئے کھڑے ہن، انہاں کوں بخش ݙے، و غائبنا، جیڑھے نہیں آئے، انہاں کوں بخش ݙے، و صغیرنا، چھوٹیاں کوں بخش ݙے، و کبیرنا، بزرگاں کوں بخش ݙے، و ذکرنا، مرداں کوں بخش ݙے، و انثانا، بیبیاں کوں بخش ݙے۔ اتے دعا کتھاں ہے؟ اے حضور نے نہیں منگی۔ ول اوندے بعد سارے ترے دفعہ قل شریف پڑھو، سورت فاتحہ پڑھو۔ سورت فاتحہ دا مقام کیا ہے؟ سبع من المثانی، ست آیاتاں او ہن جیندی کوئی مثال کائنی۔ حضور فرمایا، ݙکھا اوہو پڑھے، بکھا اوہو پڑھے۔ تیکوں کہیں دی ضرورت کائنی، پیر کنے، مولوی کنے، الحمد شریف آندی، پڑھ تے پاݨی تے دم کر تے آپ چا پی، شفا، پتر کوں چا پلا شفا، دھی کوں چا پلا شفا، اور پڑھ تے منگوں کنوں خیرات ݙیوݨ والا اوہو ہے، سبحان۔ مدد کرݨ والا اوہو ہے، شفا ݙیوݨ والا اوہو ہے۔ ول کیا آہدے سے؟ ترے دفعہ قل شریف۔ علی سئیں فرمیندن، ترے دفعہ قل شریف پڑھو، اللہ مکمل قرآن پاک دا ثواب ݙے۔ سوہݨے نبی فرمائے۔ اچھا، جتھاں 1000 بندہ ہووے تے ترے ترے دفعہ قل شریف، 1000 قرآن پاک دا ثواب ہے۔ اے نیکی ہے؟ مولوی صاحب تے کتھاں لکھی کھڑی دعا؟ میں حضور دا فرمان سݨنا، ہک اے نیکی دا فائدہ، گھاٹا تاں کائے نہیں، منگدے کہیں کنوں ایسے؟ قل شریف ہوندی تعریف، سورت فاتحہ ہوندی تعریف، ہوں کریم دا نام، ول منگدے سے درود پڑھ تے۔ حضور فرمائے، الدعاء هو العبادۃ، دعا عبادت ہے۔ الدعاء رغبۃ الی اللہ، دعا منگݨ والا تعلق اللہ نال۔ جیڑھے رب کنوں منگدے سے، کوئی جرأت ہے؟ کتھاں لکھیا کھڑے؟ اللہ ساکوں بخش ݙے، ایں ٻانہی کوں بخش ݙے، ایندے گناہ معاف چا کر، ایندی قبر کوں جنت دا باغ بݨا، ایندی قبر کوں نور نال نور بݨا۔ مولوی صاحب آہدے کتھاں لکھی کھڑی ہے دعا؟ سمجھا نہیں وے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ ایکوں قیامت والی بی بی فاطمہ الزہرا سلام اللہ دے قرب نصیب فرمائے۔ سبحان اللہ۔ اماں سیدہ طیبہ خدیجۃ الکبریٰ، اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ، نبی سوہݨے دے سوہݨے گھرانے طفیل بلا حساب، بلا حساب بخش ݙے۔ مولوی صاحب آہدے کتھاں لکھیا؟ وہ دعا کرو اللہ دین سمجھݨ دے۔ کوئی کوڑ مریندے، اوکوں نہیں روکیندا۔ کوئی کہیں دے ٻنے پٹیندے، اوکوں نہیں روکیندا۔ کوئی شراب پیندے، اوکوں نہیں روکیندا۔ کوئی دکان تے ٻیٹھے نماز نہیں پڑھدا، اوکوں اکھیندا نہیں۔ کوئی روزہ نہیں رکھیندا، اوکوں نال نہیں لڑدا۔ کوئی لڑدا ہی دعا نال۔ دعا نال۔ کیا بات۔ سبحان اللہ۔ جیڑھا کریم رب کول منگدا پئے۔ آہدے کتھاں لکھی کھڑی؟ سبحان اللہ۔ وہ حضور دا فرمان ہے، الدعاء هو العبادۃ، دعا عبادت ہے۔ جب ہے دعا عبادت، ول سبحان اللہ۔ جھیڑا کیا؟ الدعاء هو العبادۃ، دعا عبادت ہے۔ الدعاء رغبۃ الی اللہ، دعا منگݨ والا تعلق اللہ نال۔ سبحان اللہ۔ نہ کہیں پیر نال ہے، نہ فقیر نال ہے۔ کعبہ ہی وسیلہ ہی، پیر ہی وسیلہ ہی۔